بهمي دهوك دعاء. اللهم زينني فيه بالستر والعفاف، واسترني فيه بلباس القنوع والكفاف، واحملني فيه على العدل والإنصاف، وآمني فيه من كل ما أخاف، بعصمتك يا عصمة الخائفين. خدایا اسکی دو پرده تو پاک دامنی ورتاون سید بخش میں زینت، آتمنس قناعت تو خدری ہند پوشاک سید واز میں، آتمنس عدلست انصافس کام ہن خطر کر میں آماد، بے آتمنس بساو میں تحت جائی یت محفوظ روز تمو چیزوں نشیمن ہند میں خوف، اے خوف ہتن ہند بچنک سامان کرم.